السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ میں تہاݙا اپݨا بھائی سنگر فرید قریشی۔ تہاکوں اڄ ݙکھلیندے پئے نہر دا ماحول، بھئی پاݨی کیویں آندا پئے۔ تے جیڑھا دوست ایں ٹائم ساݙے چینل تے نواں آیا ٻیٹھے، ساݙی ویڈیو ݙیہدا ٻیٹھے، اساں گزارش کریسوں ساݙا چینل ایس فرید کوں لازماً سبسکرائب کریسو، بیل گھنٹی دا نشان کوں لازماً زور کریسو۔ اے تہاکوں ماحول ݙکھلیندے پئے، ٻہوں ہی پیارا ہیڈ the ماحول ہے، بڑا خطرناک پاݨی ڈھاندا پئے، ٻہوں ہی زبردست ماحول۔ اے ݙیکھو دوستو، ٻہوں ہی خطرناک ماحول ہے، ٻہوں ہی، ٻہوں ہی، اوئے ہوئے ہوئے ہوئے، بڑا پاݨی پاݨی ہے اور سرسبز علاقہ ہے۔ اے ݙیکھو دوستو، ٻہوں ہی خطرناک ماحول ہے، بڑا، بڑا، اوئے ہوئے ہوئے، بڑا پاݨی زور نال اور شور نال آندا پئے۔ ݙیہدے پئے کیویں کیویں شور آندا پئے۔ جیڑھا بھائی ساݙی ویڈیو ݙیہدا ٻیٹھے، اساں گزارش کریسوں کہ ساݙے چینل کوں لازماً ایس فرید کوں سبسکرائب کریسی اور گھنٹی دے نشان کوں لازماً زور ݙیسی۔ تے اساں تہاکوں اڄ اے ماحول ݙکھلیسوں۔ بہت پیارا پیارا ماحول، لازماً ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔